اسلام عليڪم ناظرين توهان ڏسي رهيا آهيو A T N T V news مان آهيان توهان جو پنهنجو امر جت ڪوٽ غلام محمد لڳ حضرت سيد جمال شاهه رضوي جو اڻٽيهون عرس مبارڪ ملهايو پيو وڃي عرس مبارڪ چار ڏينهن جاري رهندو. پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻ اڳوڻي ضلعي چيئرمين نوابزاده مير انور علي خان ٽالپر، پاڪستان پيپلز پارٽي جي اڳواڻ doctor Adnan Ahmed Bhurgri, Pakistan peoples party تعلقه ڪوٽ غلام جي صدر حاجي محمد رفيق ڀرڳڙي، درگاهه جي خدمتگار ڪامريڊ دليپ ڪمار ميگهواڙ درگاهه تي گلن جي چادر چاڙهي عرس مبارڪ جو افتتاح ڪيو. ان موقعي تي نوابزاده مير عطاء الله خان ٽالپر، نوابزاده مير غزن خان ٽالپر، مير حسن علي آقا ٽالپر، حاجي الله رکيو دل، ميان امجد سيد آرائين، سيٺ علي حسن قائمخاني، ابرار احمد ڀرڳڙي، وڏيرو عبدالمجيد خاصخيلي، نعيم اختر خاصخيلي، زبير عاشق علي خاصخيلي، بخش علي جت، فهيم اختر خاصخيلي، ڪرشن ميگهواڙ، محمد قاسم خاصخيلي، الله جڙيو ڪپري، نواب حاجاڻو، حيدر مري، سائينداد مري، نويد خاصخيلي، رضوان علي کوکر، خانچند مڪواڻو، گنگولي رائلا، رميش ڪمار بجير، هريش ڪمار ۽ ٻين پڻ شرڪت ڪئي. عرس مبارڪ ۾ ملهه جو ملاکڙو، سرڪس، مينا بازار، هوٽلون ۽ مٺائي جا دڪان لڳايا ويا آهن جن کي پڻ بهترين طريقي سان سينگاريو ويو آهي. عرس مبارڪ ۾ ملهه جي ملاکڙي ۾ سنڌ جي مشهور پهلوانن حصو ورتو. ملهه پهلوانن بهترين مقابلا ڪري خوب داد حاصل ڪيو. عرس مبارڪ ۾ مختلف ڳوٺن کان زائرين جو تمام وڏو انگ اچڻ شروع ٿي ويو. حضرت سيد جمال شاهه رضوي جي عرس مبارڪ ۾ تعلقه پوليس ڪوٽ غلام محمد پاران حفاظتي انتظام تمام سخت ڪيا ويا آهن. وڌيڪ اپڊيٽس ۽ خبرن لاء ڏسندا رهو اوهان جو پنهنجو channel A T N T V news.